حب ءِ دمگ گڈانی ءِ نزیک ءَ منشیات اسمگلنگ ءِ ہلاپ مزنیں کاروائی کنگ بوتگ۔ ایکسائز، اینٹی نارکوٹک ڈیپارٹمنٹ ءُ پاکستان نیوی ءَ مشترکہ آپریشن کنان ءَ مزنیں کچ ءَ منشیات، درملکی شراب برآمد کتگ۔ کراچی دمگ ڈیفنس ءَ فوڈ ڈلیوری رائیڈر ءِ لپاشگ ءَ پد فرار بیوکیں مفرور کار ڈرائیور حمزہ شمیم ساؤتھ انویسٹیگیشن پولیس ءَ دزگیر کتگ۔ ایس ایس پی ساؤتھ انویسٹیگیشن توحید رحمان ءِ ردا ملزم ءَ کاروائی ءِ نیام ءَ دزگیر کنگ بیتگ، جبکہ آئی ءِ زیر کارمرز کار ہم برآمد کتگ۔ کوئٹہ ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ رائز پروگرام ءِ درگت ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ورناہان ءَ پسماندہیں دمگاں ءُ نزوریں طبقہ ءِ معاشی وڑا بااختیار جوڑ کنگ ءِ گامگیج ءِ جائزہ زیرگ بیتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ تہران ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ جاورحال، ایران امریکہ کش ءُ چیل ءِ مھکمیں درگت ءَ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ بلوچستان ءَ گلوبل ایم ایچ ایچ ڈے 2026 ءِ مراگش ءِ نیام ءَ زالبول ءُ جنکانی صحت ءُ حفظان صحت، ایم ایچ ایچ ءِ درگت ءَ جیڑہانی گیش ءُ گیواری، سیاسی، سماجی قیادت ءِ مشترکہ گامگیج ءِ عزم ءِ درشانی کنگ بیتگ۔ مراگش ءَ تران کنان ءَ صوبائی وزیر تعلیم راحیلہ حمید درانی ءَ گوشتگ، چکانی اسکول ڈراپ آؤٹ ءِ گرودار ءِ واستہ ایم ایچ ایچ ءَ تعلیمی نظام ءَ آرگ لازمی بار جوڑ کنگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ پرنس آغا رحیم پنجم ءِ اولی سرکاری پاکستان ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ آئی ءِ شرپ ءَ ناشتہ ءَ داتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ وش اتک کتگ۔ ایمنی ءُ استحکام، میان استمانی شراکت داری ءِ دیمروی ءِ عزم ساڑتگ۔ بلوچستان ءِ صوبائی حکومت عید الاضحی ءِ سرکاری تعطیلات ءِ جار جتگ۔ جارانک ءِ ردا 26، 27 ءُ 28 مئی ءَ سرکاری موکل باں، جبکہ جمعہ، ہفتہ، اتوار ہم تعطیل باں۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر ءُ پرو وائس چانسلر ءِ عدم بازیابی ءِ ہلاپ گوادر یونیورسٹی ءِ پروفیسر، استاد ءُ نودربرانی نیمگا زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ۔ بلوچستان گڈز ٹرک اونر ایسوسی ایشن ءِ راہشون ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ مزن دگانی سرا کرومائٹ، ماربل ءُ ایدگہ معدنیات بروکیں ٹرکانی سرا ارش دوبر بندات بیتگ۔ جیکب آباد ءَ ڈسٹرکٹ اینڈ سیشن جج ءِ آمید گس ءَ منشیات اسمگلنگ کیس ءِ فیصلہ اش کنان ءَ ملزم ءَ سزا سنائینتگ۔ آمید گس ءَ جرم ثابت بیگ ءِ سرا ملزم محمد ندیم عمر قید، 20 لکھ کلدار ءِ جرمانہ ءِ سزا سنائینتگ۔ فیصل آباد ءَ پاک چین سفارتی سیادی 75 سال بیگ ءِ سرا ڈویژنل ءُ ضلعی انتظامیہ اشتراک ءَ پرچم کشائی مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءِ انعقاد پی ایچ اے کمپلیکس ءَ کنگ بوتگ۔ پاک چین دوستی ءِ بابت ءَ کیک ہم کپ کنگ بیتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ کمی ءِ رد برجاہیں۔ مارکیٹ رپورٹ ءِ ردا امریکی کروڈ آئل ءِ نہاد کم بیان ءَ 98.92 ڈالر یک بیرل داں سر بیتگ۔ برطانوی خام تیل برنٹ ءِ نہاد ءَ کمی ءَ پد 105.65 ڈالر یک بیرل ریکارڈ بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ سفارتی سیادیانی 75 سال سرجم بیگ ءِ درگت ءَ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ سروک ءُ بالخصوص صدر شی جن پنگ ءَ مراد بات پیش کتگ۔ صدر آصف علی زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ، گوستگیں 75 سال ءَ پاک چین سیادی، دوستی، باہمی اعتماد ءُ اسٹریٹجک کمک ءِ مثالے جوڑ بوتگ۔ پاکستان ءُ چین ءِ سفارتی سیادی ءِ سالروچ ءِ درگت ءَ ڈپٹی کمشنر آفس جعفر آباد ءَ پرچم کشائی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر ہوار اے دگہ آفیسر ءَ مراگش ءَ بہر زرتگ ءُ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ دوستی دمگ ءِ ایمنی، دیمروی ءُ وشحالی ءِ واستہ باز ارزشت داریت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ چیردستی ءَ سندھ کابینہ ءِ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ صوبائی وزراء، مشیران، معاونین ہاس، چیف سیکرٹری، اعلی افسران ءَ شرکت کتگ۔ دیوان ءَ 28 نکاتی ایجنڈا ءِ سرا غور کنگ بوتگ، جبکہ گوستگیں دیوان ءِ کاروائی ءِ باضابطہ منظوری ہم دیگ بیتگ۔ دیوان ءَ فائنانس کمیٹی ءِ نیمگ ءَ چہ 91 کروڑ 61 لکھ کلدار ءَ چہ گیش اضافی گرانٹ ءِ منظوری ہم دیگ بیتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ اسپن وام ءَ سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ بنشون ءِ ردا آپریشن ءَ ناشرکارانی سرغنہ عمر عرف جان میر ءَ ہوار چار ناشرکار کشگ بیتگ۔ خارجی سرغنہ جان میر ءِ سر ءِ نہاد 30 لکھ کلدار مقرر کنگ بوتگ۔ فیصل آباد ءَ عید ءَ پیسر پولیس ءُ جرم ءَ ہوار عناصر ءِ نیام ءَ جتائیں دمگ ءَ پولیس مقابلہ ءَ سئے ملزم بیران، چار ٹپی۔ پولیس ءِ ردا تھانہ چک جھمرہ ءِ دمگ ءَ حساس ادارہ ءِ ملازم ٹپی کنوکیں ملزم رحمان مقابلہ ءَ کشگ بوتگ۔ حکومت بلوچستان، محکمہ فشریز اینڈ کوسٹل ڈویلپمنٹ ءَ ماہیگ ءِ افزائش ءِ نسل، آبی وسائل ءِ تحفظ ءِ پیش نظر 1 جون ءَ بگر 31 جولائی سال 2026 داں ہمک وڑیں ماہیگ ءِ شکار ءِ سرا بندش جنگ بیتگ۔ بندش بلوچستان ءِ درستیں ساحلی ءُ داخلی آبی دمگ، بحیرہ عرب، نہر، میرین سیکٹر ءُ مزنیں کسانیں ڈیم ءِ سرا نافذ بیت۔ ربالکار ءِ ردا اے نیام ءَ ماہیگیر کجام ہم آبی ذخیرہ ءِ شکار ءِ اجازت دیگ نہ بیت۔